ڈیانا اینڈ روما. ہم تیار ہیں. پہلے میں نارنگی. آم, گاجر, نارنگی, مینڈرین. چوپ چوپ. چلو سمودی بنائیں. نیکسٹ. میری باری, میری باری. لال, تربوز, اسٹرابیری, راسبری, چیری, ٹماٹر. ٹماٹر. چلو اسمودی بنائیں. ختم. ٹماٹر. ابو پی لو. اچھا. پیلا. اناناس, پیلا شملہ مرچ, سیب, کیلا, نیمبو. چلو. ریڈی. ابو. اچھا ہے. میری باری. نیلا, بلو بیری. اسمودی اسمودی اسمودی. نیلا ہے کیا؟ مجھے چاہیے ہرا. بینگنی. پتا گوبھی, بینگنی آلو, انگور, بینگن, پیاز. پیاز یہ اسمودی کے لیے نہیں ہے. ٹرائی کرتے ہیں پلیز.
प्याज आपके लिए। मेरे लिए? पियो। अच्छा है। ये सलाद जैसा है। आखिरी। हरा। हरे शिमला मिर्च, ककम्बर, कीवी, बाजिल और कद्दू। मुझे स्मूदी और नहीं चाहिए। शायद आपको चाहिए।